ҳар соле ки кӯлоб меравам аввал қабри модарам мекобам. То ҳозир тамоми Московский район қишлоқҳо дашти ҷум сурати модар кофтам. дунё як рӯз дар сурати модари ман омад. сарбанди сафед дошт ва куртаи зебои пур аз гули сурх. аммо ҳамчунон аз назарам гузашт ки гӯё маро ҳеҷ гоҳ пеш аз ин надида буд. хостам бо садои ӯро аз роҳ баргардонам ва чун як фарзанди содиқ дар оғӯшам бигирам. садо кардам: модар, модарҷон. аммо афсӯс садоямро нашунид ва ҳатто ба сӯям нигоҳе ҳам накард. ба худо он лаҳза дар ҳама умр аз ӯ ношунавотар касеро дар наёфтам ва ҳам ҳарду поям аз ин номеҳрубонӣ шикаст. Якуб Хаджа. Кто там? Это я, Сафар. Салам алейкум. О, салам, салам. Чего тебе? Я за невестой. Да ты с ума сошел. Я за нее заплатила, она же моя. Ну, нашел время, что ты. Поговаривает, что Исламбек 1000 сабель привел с собой. Сегодня ночью войдет в город. Он никого не пощадит. Всех перережет. Вот я и не хочу, чтобы Назира досталась басмачам. Не хочу. Слышишь? А если победят большевики, у них жены общие. Пусть победят. Пусть. Я все равно увезу ее. Куда? Куда хочу, туда и увезу. Она моя. Скажи, чтоб собиралась в дорогу. Но если ты задумал обмануть меня... Ты получишь свою невесту. Получишь, получишь. اینقدر образهایی که این مرد هنر آفریده است همه وقت نگاه میکنی و در حیرت میمونی که خدایا نخود انسان به همین چیزها قادر باشد. ایجادکار، خصوصا ایجادکاران درجه هاشم، اینها را خداوند با دست بزرگشان سیله کردگیان سرشان را. همین آدمانی که در روی کره زمین آمده رفتن به مانند شکسپیر، به مانند هومر، به مانند نویسنده هایی که ویرگیلی و مثلا از آن خودمون که نامش بسیار وقت ما به زبان میگیریم، خیام و فردوسی و سعدی و دیگر بزرگان، اینها آفتابچه‌های میده بودند که از آفتاب عبرت گرفته به آدمان روشنایی دادن، گرمی دادن. یعنی در زمین یک مدتی که عمری که تو خداوند کریم تو رو به دنیا میارد مثل آفتابچه میده شو به آدمان خدمت. او واقعا شخصیت بسیار برجسته فرهنگ ما و شما هست. امروز در ردیف وی شاید خیلی کم نفرا نام گرفته شوند ولی متاسفانه جامعه ما او را نشناخته است به طریق باید و شاید. در دوران شوروی من در خدمت عسکری بودم، در شهر مسکو خدمت میکردم دوران شوروی. بعد خب هم چی میگن، هم خدمت هام از آذربایجان بودن، از گرجستان بودن. بعد خب دوست شدیم با یک چند تا آنها و مقصد من و آرزوی من که اکتور شدن بود. میدونستیم، صحبت میکردیم، نقل میکردیم. بعد یک دوستم اسکر نام بود، وگیف، اسکر، چند نفر بودن. بعد گفت که у вас есть один актер، یک هنرمند دارید. گفت در فیلم رستم سهراب، گفت من رستم و سهراب گفت بازی کردن. من نامش گفت با یادم نیست. بعد یکی من گفتم هاشم گدا. گفت ها. با خلاصه وای کرد، درباره‌اش صحبت کردم. اون هم خدمتی من برای من میدونید اون وقت خوب جوانتر بودم. حالا اون که به دانشکده صنعتم داخل نشدم ولی آرزویم بود اکتور شدن.
داخل نشدم و رفتم خدمت عسکری. یعنی ببینید از همون وقت برای من همچون تاجیک در مسکو در دوران شوروی فخر بود که یک جوانی آذربایجانی و گرجی به من از استادمان مثلا استاد خودم رو به خودم معرفی میکند. ساشا عزیزم آروم شو آروم شو با تو چی شد ساشا خواهش میکنم التماس میکنم خودت رو به دست گیر خیز خوب رو من در نزد ساشا عزیزم لازم نیست آروم شو من در نزد تو من هیچ جا نمیرم ساشا آروم شو عزیزم من در نزد ساشا گلو شما از سالایی که در مکتب نمیخوندیم ما موقعی اشتخاص رفت آمد داشتیم برای اون که ما از یک قشلاقیم. شناسایی ما با هاشم گلو از صنف پنجم سر شد. زیرا که هاشم گلو با همراهی با چند نفر طلبه دیگر و صنف ما از مکتب ابتدایی با نام لنین که در شهر کورا بود تا صنف 4 میخوندن ولی ختم صنف 4 آنها با مکتب ورشیل گذراندن. وقتی که آنها را با مکتب ورشیل آوردن آنها با صنف ما که 5 بودیم با 5 ما همراه کرده شدن. انا ایامو سال ایامو وقت ما با هاشم گلو خیلی شناسایی پیدا کردیم. شماره او که کم بود صنفای او را آورده قطع صنفای ما یک جایه کردن. مکتب لیلینده میخونده و یکم ویپوس که مکتب لیلین مایم او اونجا میخوندن ما اونجا میخونیم. همگی شماره منو بسیاری نه 32 نفر بود. 2 تا دختر یهودی بود و دیگه همش بچه ها بودن. ایام وقت دیگه شناسیم میدونیم هم تعریف وای مویندر داشت همچون آدمی کلام آوری بسیار رازی دین میکرد همه وقت از خیلی یادی مادر میکرد و مقایسه میکرد تربیه مویندر شد و تربیه همون مادر خودش مقایسه میکرد. گوگو دعوت میکرد خانه او میرفتیم بیچاره مویندر داشت. خیلی مویندر داشتن مویندرش قدر مهمون هم نغز نمیدید بچه ها ما را مجبور میکرد میرفت. از 2 سالگی از مادر جدا شدم در تربیه مادر اوگای و وقتی که پدر عمکمون به جنگ می رود مدت 7 سال در تربیه عمکش پدر ما و عمری که داشت در همین کوچه میگیم با خدمت های خانه همه در سر همه بودن. بسیار هیزم کشی پوری گاو کشی در این کوچه وقتا آب نبود. او از پیش بازار کلان اگر دیده باشه نه همونجا با بوچکای 200 لیتره همه خیلی تیلا داده آمده همون خانه ها را ساز کرده و همه خیلی به زحمت گذشتگی. هر یک شخص پردی صنعتکار از آفتاب باید عبرت گرفت. یعنی کسب ما هم مثل آفتاب با آدم روشنایی گرمی میدهد. ما به مرز بیردیم. آن مرز است که ماورا نهر و خراسان بپیوندد. زهی بر این مرز که کشوری آل سامان پیوند و یگانه بسازد. چون آل سامان بزرگ و توان است بخارا بغداد را ماند یا اسید تعالی آل سامان در پناه خود بداد. بزرگ و توانا. از هاشم عجیبتر غیر عادی‌تر انسان رو من ندیدم. اینچنین ندیدم شخصی که اینقدر دلباخته تئاتر باشد. به معنای پرش ما میتوانیم گوییم هاشم گلو این مجنون تئاتر می باشد، مجنون صحنه می باشد.
و با این عشق بزرگی مجنونی هاشمگدا عمرش را پربرکت ساخت. هنرمند تنها با هنرش، تنها با استعداد و هنر اکتوریش میتواند حاصلی که با خون دل، با خون جگرش می آفرد برای تماشابین پیشکش کرده راهی دیگرگون ساختن تفکر عامه را نشان دهد. در این جاده هاشم به همتاست چونکه هنری ناتکرار دارد. تو امروز از آوان بچگیش تنها خاطرات نگاتیو دارد. تمام مردم خاطرات خوب و حسنه و مثبت دارند. تمام خاطرات هاشمگدا با نگاتیو وابسته است و انا همون نگاتیوی که اذیتی که در خردسالی کشیده است او را بهترین اکتور دراماتورگ کرده است. هاشمگدا هیچ وقت خندیده نمیتواند از صدق دل. هاشمگدا گریانده میتواند. تمام رول های او، نقش های او دراما هستند. بچه مهنت دوست بود. مهنت دوستش همین خیلی بود که صغیره بود او دا پول در کار حواس کرد که والا سفید میخرم، والا سفید میخرم. گفتن والا سفید دا پول در کار چینده. برای همه والا سفید، برای والا سفید خریدم. خیشت میزد. بعد میره با دنبی پوداده اولی بگیم که چی تری سرگین گاو میچیند. برای سرگین چینده آوردن در تقاره میچین میورد طور سرش ده خیلی سر لد میخوره در میکنه. ای لطای خیلی یک تا گردانه کرده میگیم تری طور سرش برای موندن همو پول همو وقتی خیشزنی و همو تپکای کدگیش ایسوس رفته والا سفید خرید. با میششته که خیلی والا سفید ده لنگوش تنگ میکرد برده سوارکه کرد با رول چیره سیدنش بلند ورداشت ایستد. خیلی پای من نمیرسید اگه میرسید همتری خیلی سوار میکرد. خواهشی دل خودش قطعی همتری همین کارا را میکرد همتری. بعد با شوخی میکنیم خب هم دیوانه هم کارا تو ما دیوانه دیوانه میگوید قرش میکرد. نه که بعضی کارایی میکرد که رنگی همتری بداخه ما تری کنه میتونست. مویندرش همون گردانی که طور سرش گرفته پرتاب که ای بای شرمین ایره چی با میمونی جا. ما روی همه آدم شدگی ما مهنت کردم با آورده در جاش میموندم تری نشان میده. بسیار آرزوهای شیرین داشت در دل. گرچندی خوردم دیم همه آرزوهای شیرین داشت در دلش. و در دستش همه وقت یک چیز دوچکی داشت. همون را میمون در سرش آرزو میکرد که من لیوچک میشوم. یکی از لیوچک های بهترین میشوم و همین در وقتهای تنفس وقتی که بچه ها خیلی تنفس میبرمادن او همون شبکه را در سرش میکشید و پرتر همچون سمالیات تصور میکرد و خیلی با آواز میبرورد و من این طریقه خیلی حواس کنم لیوچک شدن. آرزو داشتم که باید سمالیاتی سازم که از این زمین اول رفته پدرم از جنگ بیارم. بعد سمالیاتی سازم که پلنت دیگه پریده روم نبیایم. ولی گاگار نمیپرید. در کابینت لیلوبود من آوردن. لیلوبود تئاتر لوتیبا برای از مابین کورس فقط من آوردن. نورجان با من چند خدمت کرد. یک تاشمین. اومد دید اسپیتاگورا اومد افیم زد گفت که یک اکتور دارم. افیم سرش رحمتی پریده رفت. اومد گادوف کی گفت من یا тебе пошлю телеграм я в Москве гастроль спектакль рудаки тебе роль дам. اومد تلگرام داد закони омадам. در اومدم کابینتش. افیم سرش تئاتر مایکوس پارتیزان لانگیا اوجا برداشتم. در اومدم وی افیم سرش گفت нет я видимеешь ланги. من گفتم که گفت чё хочешь? Мне вот телеграмма меня как актер пригласили. گفت кто дал телеграмму? گفتم افیم سرش театр خودی. امی وقت با کوچه‌های تاجیکستان اعلان شد. کتابم نوشته کرد. Впервые в мире полетел в космос Гагарин.
من زور گریه کردم همین رئیسور لنگی قبرش حاضر اسرائیل باید من با وی خدمت کردم خدمتشو بعد میگویم گفت شما плачете я گفتم я хотел в космос полетать на другой планете он полетел رحمتی پدرم میگفت که همه هاشم در تگ دست مایندر همین قدر از او مشقت نگاه کرده عرباش در دست دیگرش کتاب بود فعال بود در خواندن بسیار نقد ذهن خوب داشت قابلیت اسقاط کنید هم میشید به داستان مایاکوفسکی همون را در یک شب عیاد میکرد قابلیت اسقاط کنی تری داشت بعد بچه تری بالاقت به زبان روسی رو نقض می داشت ما مردم قشلاق بچه قشلاقی بودیم نسبت به اوست دردیم قد قابلیت قامت بلند بدم تری بازی والیبال بسیار نقض میدید والیبال باز بود خیلی قدیم هم تری بلند بده بعد میگیم به والیبال بازی در وقتهای خالگی و در وقتهای بیکاری والیبال بازی میکردیم Вот учитель передал. Бери, сынок. Это Ленин. Дети мои, я неграмотный. А вы будете учиться. кинотеатри клуб ҳар думо клуб як летняй китоби ярраметр буд амҷо навиштага летний зимний ва киноро нағз медидам намемонанам да моҳтара да мегем пулум бите надорум бачам ман актерский талантам айгҷо кушодаге тризақат медаромадам ай форточкаи криша медаромадам ай любожо даромада филмҳоро нигоҳ мекардам баъд тобистон мешуд зимистонда намемонданам қапиданам баъд рафтам изобретателя мабо ҳамин мишор аст ку курмушои шаво мепаранд як ҷо халтара мондам як 40-50-70 қапидам забизал вечер пришел аяму шкофи сар додам киноро ҳама вайна сар шудааст гуфтанд баъд ёфтанам гуфт сағира будро браму якум ҷоба замин дар шину дигар муш сар нате договор ака биханон буд тобистон шуд ҳамин кинотеатро то динар меган буданд баражда бо як оғил таги хонаи тоҷика ҳозир чия намедонам я бенавесай тобистон акаоши муш пушад чишмо мега куршапарака дигар ба кор иди бела бихар ҳахтак бо чико кардам бо сағирома ҷамъ кардам хок ҷамъ кардем халтода ай кришае ки хок мебарад аввал тризаш ба баъд тарафи кинотеатр полни хок мепатам баъд бо қапиданам акаёши ба забони коровӣ чӣ гуфтанд ноширгӣ душава илоҳи таптапи хокат кунем ҷувонамар бумри биё сволош бира намук рад якумаску чорзонусу нигоҳ кун инаи дута подлый документ баъд ҳамин дута филмҳое ки ман дигар бесплатный постоянный лидер якум рад баъд ду филм се филм
мара генетикама бедор кардагӣ. Якум Барбав Далини арабский. Играл главную роль Умар Шариф. Не знаю, он мне генетикара кадом генема бедор кард. Ами корба гуфт ами унаргиҷода савол омад. هیچ کسی نیست که درباره هاشم گدو یک گونه فکر کنن. مثلا یک کسی مثلا این چیز سالم میبینه، یک کسی دیگه یک کمک مثلا میگه که یک بیماری را میبینه، یک چیزهای دیگه را میبینن و همه حقا. همه با میگویم در تاجیکستان برای هاشم گدو رو فهمیدن ترجمان در کار که با تاجیکا ترجمه کنند که هاشم گدو کی هست و چی میگوید چی میخواهد. در رو کره زمینم من ترجمان در کار. الان من مردم رفتم اولی ما هر دو شاهد شوند. مرا هیلت کردم، تو هم مرا پیل بکن. احمد جان بیا بچه، تو هم از گناه من گذر. کدام گناه؟ شخصیت مشکل است. درک هاشم خیلی گران است. قبول هاشم مشکل است. هاشم گدایف در ساحه تئاتر و در ساحه سینما و در ساحه کارگردانی و هنرمندی یک نابغه است. یک صورتی بسیار تاجیکانه‌ای که دارند، خودش اونقدر برای فیلم‌های بسیار هرگونه در کدام ژانر و یا شکل و یا اسلوب نباشد موافق است. من ندیدم که مثلا یگان نقشی آفریده باشن که هم تو از پیش نظر بیننده به هیچی به یگان تصورات گذشته رود. کدام نقشی که خواه خورد با است خواه بزرگ، اون که چنان با یک حسیات به خودشون خاص، با یک نقش آفری کنجکاوی به خودشون مخصوص خاص چنان آفریدن که تا دیرگاه در معینه در ذهن تماشاگر نقش میبندند. شما همین خود را می‌برید و بس، ولی من می‌خواهم همین شما را، همین شهرم را، همین خدا. من هرگز به خواب غفلت نبودم، پس گریه کردم، پس اندیشیدم و چاره جستم. نهایت سری میدگه دادر زوجم خیام را تا حضور پیم روانه کردم با رو پرسیده دیفامه که با چی دوزاری با چی تدبیر شهر را از آفت و با بدیم نجات. آدمایی که اهل فهم هستند شیداش هستند. واقعا او درویش عقل و خرد است. البته نه همه وقت خاراکتر او را ما عامیانه قبول کرده می توانیم. ایجادکار همه وقت ناتکرار است. همه وقت ناتکرار است و اون رفتار و این چیزی که مثلا او می کند نه همه وقت ما انتظارش هستیم. ولی او شخصیت است. تاجیکستان خیلی کم از این شخصیت ها دارد. ما جامعه باید پرطاقت باشیم و احترام او را همیشه به جا آورده باشیم. در زمان شوروی در چارچوبه فرهنگی تمام رسپوبلیکا ها رو دعوت میکردن که اونها یگان نمایش نشان میدادن و مثلی که امروز است آدم ها خواه نخواه دل نخواه می آمدن، اما بلیت ادیپ را در مسکو میخریدند
аншлаг буд, ба одамҳо билет намерасид ва ҳатто бозори анамун билетҷалобонро гарм карда буд ҳошимгадо дар Москав. То ҳамин ҳад хуб офарида буд. нахустин бор вақте ки эдипа тамошо кардам, яъне эдип тамом шуд ва баъд ман 3 рӯз ба худ наомадам. ҳар бор ки ман чашмомам мепӯшам барои ин ки ғанаб кунам, яъне барои пеш аз хор рафтан, ва ҳама замон масалан устод ҳошим гадо бо ҳамун ҷазабаи яъне шоҳи юнон масалан пайдо мешуд ва ин асои бузург дар даст. Яъне ин 3 рӯз мара комилан таъқиб кард ва ман ба худ наомадам. چشمان یک زمان پرنور و رفتان پدر تازه کرده گورم پدری که خود ندانستم خود نفهمیده از مادری خود شما رو به دنیا آورد تا رو نمیبینم روی شما رو میسوزم میگیرم در غم شما اکنون در بین مردم چه سر میبرید در طول معرکه و نشد و خندان بلکه شرمسار و گمران میشوید زمانی که رسیدید به حد بلوغ کی می شود به شما طالب خواستگار پدرتون پدرکش مادرتون هم خواب پسری که او را خودش داده بود اکنون یک عمر صغیره میمانید тоҷик аз любой миллат болоша тоҷ буданаша исбот кард ҳошимгаду бо эдиб якта. ман аз солҳои аввали эҷодиёте ки ҳошимака омада буданд аз Москва ва дар театри ба номи устод Лоҳутӣ спектаклҳошона мемонданд, ман доим тамоми спектаклҳои он каса тамошо мекардам. тамоми эҷодиёти ҳошимака қариб ман дар театр дар кино дидам, медонам ва ҳама вақт ангушти ҳайрат мегазам чӣ хел ин мард ба ин образҳо мушарраф мешавад, чӣ хел ин образҳоро меофарад. ганҷ аст ин барои мардуми мо, барои давлати мо ин як ганҷинаи бебаҳо аст ва ман гумон мекунам ки пеш аз ҳама муваффақиятҳои асосии ҳошимака ин меҳнати ӯ аст ва худодод будани он кас аст. амира савоб он бошад ки ду ба самарқанд бозгардем то ин ки хабар онҷо расад و مردمان بشورند در میان ما و آن نهر آن طور شمارند که ما صلح کردیم نه جنگ. جنون صنعت است، جنون صحنه است. این جنون اثرهای بهترین کلاسیکان جهانی است. جنون صنعتکار بود که جنون باشد، دیگر خیلی شدنش هم ممکن نیست. جنونم میگویند و اکنون دیگر و بسیار مردم تماشابی نمیفهمد. من ادبیات شناسان میفهمند جنون گفته، جنون است گفتن خیلی آدمای من گفتم نه من حسابش میابم. دایم همین ببیند و من استاد من صحت سلامت می که درباره من همون 4 رول اسپکتاکلی من باز کرده من یگان تا مقاله نویسید میگوید. وای فکرای عجایب داره. چون همین فراموش نکنید که وای رسام هم است. وای سکولپتور بعد چیزاشو میآورد معلم یک بینید گفته. او شخص جنونی صنعت هستند، جنونی هنر هستند. اصلا جنونی در همین است. یک چندین سال درباره من همین خیلی گپو بسیار میشنوم. جنونی من و کسب خودم. یکی از بهترین ابرازهای من رول دیوانه است. اسپکتاکل شب گرفتن ما، اسپکتاکل نویسنده‌اش مصطفی کریم، همین رول با من تمام پسیخولوژی دیوانه رو آموختم. میرفتم دیوانه خانه میگفتم. از اون کسایی که برآورده میگو که این دیوانه خانه چیکار میکنه؟ میگفتم رول میگفتم. پوشکین آدمی خردمند و تمام دنیا و بزرگ میگه. و اگر شما یادتون باشد جوره جانی و آدمی که عقیده او را دوست می‌داشت این چدای بود ولی در زمان خودش چدای رو زمان همون قدیم و پادشاه اعلان چه دیوانه اعلان کردن. سبب دیوانه اعلان کردن برای که حقیقت میگفت، راست میگفت، برای که آن رو آدم رو برای که عیبدار کنند و آبروش ریزانند و یا دیوانه خانه میبردند
یادمون اینا میکنم. برای همین اگر کسی که خواهد که این سوال رشفروکا شد خواهد ریشش همیشه است. راست میگویی در حقیقت باید گپ میگویم. من داده شدم با کسب خودم، با واسطه کسب خودم با خلقم مثل که آفتاب با آدما گرمی میارد یک آفتابچه مایده خدمت کرده شدم. هاشم جای خود را در تاریخ نه تنها فرهنگ تاجیکستان، عموما در تاریخ تاجیکستان جای معین خود را اشغال کردگی است. لیکن باوری کامل دارم که رولی که از نو تئاتر تاجیک را به پیدستال بزرگی میبرد، این رول را هاشم باید که بازی کند، چون که ذخیره های روحیش، پتانسیل هاشم به همتاست. همین چند عمر مانده است باقی ایرا در این دنیا هیچ کس گفته نمیتونه. من دلم از اینا بسیار ماندگی. من بسیار نمیتونم اساسی علامه‌ام گفته. بو که اردین در کنیم. من اردینو هم دارم. عنوان در کار، همه اردینو دارم. عنوانو دارم. من با اردین در کار نیم. عنوان در کنیم. معامله نفس، دو کلمه نفس در زندگی به همه میخواهم که هممون از آفتاب عبرت بگیریم. تا نفس آخرین آرزوی دارم یک آدمی واخورم که مرا فهمیده توانست. مرم بیارمان.